شہداد کوٹ کے محلہ یار محمد بروہی کے رہائشی نور محمد بروہی کا 14 سالہ بیٹا عمران علی عجیب و غریب مرض میں مبتلا۔ میں نے اپنے بیٹے کے علاج میں اپنا گھر تک بیچ کر علاج کروایا۔ بس اب صاحب حیثیت افراد ہی مزید علاج کے لیے میری مدد کر سکتے ہیں۔ ہڈیوں کا ڈھانچہ بنے عمران علی کے والدین کا وش نیوز سے خصوصی گفتگو۔ بیمار 14 سال تا غریب بندغ ان، ایلم اسہ دے کاریم ارے، اسہ دے افک، مسواڑ بھی توسنک، علاج تپن، انت بیماری است، انت علاج تے، غریب اسے اٹ، مدد تے کن نم کبو، علاج کیو تئی، 14 پورو سال تا مسواڑ بھی زنڈان اٹ، تینا انکین بھی اف کنے، غریب اسے اٹ، صفا مسکین اسے اٹ، نرینہ اسہ دے ارے اف کاریم، اسہ دے ارے اسہ دے افک، انو پاسنگان روپیس بھی اف کن تو علاج کیو تا۔ امر کہ مہربانی کبو نم کنا مدد تے کبو، ای غریب اسے اٹک۔ اسہ دے ارے، اسہ دے اف کاریم۔ مجمع دا خنت کیوہ خنسا، خمب تینٹ معذور اسے۔ یکی ما هيتري خرچ ڪيوم، ائين ڪيوم، 14 سال عمر اٿس، ڪا شيءِ هاڻي ته ڪا شيءِ، جڳهيون پنهنجا کپائي ڇڏيم، ڪا شيءِ، پوءِ به علاج ان جو نٿو ٿئي۔ ڪنهن کي منهنجا غريب ماڻهو جڳهيون ويا، سڀ ڪجهه ويا، هاڻي منهنجو ڇا، مان ڪجهه نه، ڪنهن غريب کان مان چوان ٿو هاڻي ڪرڻ لاءِ، هاڻي توهان اسان انهي ڪري چئون ٿا اسان کي علاج لاءِ ڪا شيءِ کپي، ٻيو هاڻي اهڙي ڪا مون کي نه کپي ته پئسا ته ڇا، مان کي صرف علاج لاءِ ڇوڪري کي کپن۔ غريب ۽ صفا مسڪين ۽ گهر پنهنجا ويا، سڀ ڪجهه ويا، هاڻي ائين روڊ تي ويٺو مستواڙ تي رهي پيا آهيون۔ مزوري ٿو ڪيان، 400 روپيا ڏهاڙي ٿو ملي، 400 ۾ مان ڇا ٿو ڪري سگهان؟ 400 ۾ گهر هلايان ته ڇا ڪيان؟ عجیب و غریب مرض میں مبتلا عمران علی کے والدین اپنے 14 سالہ بیمار بچے کو صحت مند دیکھنے کے لیے کسی مسیحا کے انتظار میں ہیں۔ کیمرہ ٹیم کے ساتھ غلام علی براہوئی، وش ٹی وی، شہداد کوٹ۔